جنت ۾ ويندا ۽ جهنم وارا جهنم ۾ ويندا. ته جنت وارا ته جنت ۾ ويندا. جهنمين کان پڇندا ته توهان جهنم ۾ ڇاجي ڪري ٿا وڃو؟ جهنم ۾ ڇاجي ڪري ٿا وڃو؟ ته اهي هڪڙو ئي جواب ڏيندا، قالوا لم نڪ من المصلين. اهي چوندا، اسان دنيا ۾ نماز نه پڙهندا هئاسين، انهي جي ڪري اسان جهنم ۾ ٿا وڃون. ۽ جنت ۾ جيڪي ويندا ته جنت ۾ الله تعالي انهن شخصن کي موڪليندو، جيڪي الله تعالي جي هن دنيا ۾ احڪامن تي هليا هوندا، فرمان برداري ڪئي هوندائون، الله تعالي انهن کان راضي ٿيو، الله تعالي راضي ٿيڻ جي عيوض ۾ الله تعالي پنهنجن ٻانهن کي جنت ڏيندو آهي. ۽ ٻي حديث پاڪ ۾ آهي ته الله تعالي بي نمازي شخص کان بيزار آهي. بي نمازي شخص کان رڳي الله تعالي بيزار ناهي، الله تعالي جا فرشتا جيڪي آهن، ملائڪ، اهي به بيزار آهن. حتيٰ ڪه ايتري قدر جو زمين به چوندي آهي بي نمازي مون ۾ نه اچجان. اسان مسلمان وڃي نام جا بچا آهيون، نه حلال جي تميز رهي آهي نه حرام جي رهي آهي.